میرا ایک بیٹا تھا، ایک گودی بیٹی تھی. میری تو ساری دنیا ہی وہ تھی. بیٹا بھول گئے تھے، 100 بیٹا ہوئی تھی. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین، میں ہوں مہرین سبتین اور دیکھ رہے ہیں آپ میرا یوٹیوب چینل. ناظرین، اسلام آباد کا علاقہ ہے بارہ میں ایک ایسا افسوسناک واقعہ پیش آیا ہے. ایک ویڈیو آپ دیکھ رہے ہیں سوشل میڈیا پہ، بہت وائرل ہے، جہاں پہ ایک بہت پیاری سی بچی جو ہے وہ اسٹیج پر پرفارم کر رہی ہے. بڑی کیوٹ سی وہ بچی ہے، چھوٹی سی وہ بچی ہے، 7 سال کی بچی. اس بچی نے بہت ہی بچپن میں اپنی ماں کا دکھ بھی دیکھ لیا. 1.5 سال کی عمر میں اس کی والدہ جو ہے اس کے والد سے الگ ہو جاتی ہے اور یہ بچی جو ہے ماں کے سائے کے بغیر رہنے پر مجبور ہو جاتی ہے. صرف یہی نہیں بلکہ اس کے والد جو ہیں پھر بیرون ملک مزدوری کے لیے، کام کے لیے چلے جاتے ہیں اور یہ بچی جو ہے ٹوٹلی اپنی دادی کے آسرے پر ہوتی ہے. یہ معصوم بچی جو ہے بچپن سے ہی رشتوں کے دکھ دیکھ رہی تھی، لیکن پھر اس کو وہ دکھ لگا، وہ روگ لگا کہ جس کو بیان بھی نہیں کر سکتے. پتہ نہیں اس کا آخری وقت کس قدر اذیت ناک تھا. یہ بچی جو ہے اس کی لاش، مسخ شدہ لاش، جس پہ اس کا چہرہ پہچانا نہیں جا رہا تھا، جس کو اینٹ مار کر اس کے چہرے کو مسخ کر دیا گیا تھا. سامنے والے گھر کے باہر پڑی نالے کے اوپر اس کی لاش ملتی ہے، خون میں لت پت. جب دادی بھاگ کر باہر دیکھنے جاتی ہیں اور پھپھی باہر دیکھنے جاتی ہیں تو اس کو پہچانتی نہیں اس کے چہرے سے، بلکہ وہ اس کے کپڑوں سے پہچانتی ہے کہ یہ تو ہماری عدن ہے. پھپھی اور اس کا شوہر جو ہے یہ دونوں بچی کو پکڑتے ہیں اور دوڑ لگاتے ہیں اسپتال کی طرف. لیکن تب تک بچی جو ہے وہ مر چکی ہوتی ہے اور اسپتال میں ان کو بتایا جاتا ہے کہ اسے مرے ہوئے تو کافی دیر گزر گئی. یہ واقعہ کس طرح سے پیش آتا ہے؟ بچی کی دادی جو ہے انہوں نے ایک انٹرویو دیا ہے، شاہد ثقلین ہمارے بہت ہی اچھے رپورٹر بھائی ہیں اور ان کا اپنا چینل بھی ہے، اور انہوں نے ان کے گھر جا کے ان کا انٹرویو بھی کیا اور بڑی تکلیف ہوئی. جو درد ہے دادی کے آواز میں آپ محسوس کر سکتے ہیں کہ جنہوں نے اس بچی کو 1.5 سال کی عمر سے پالا اور اب 7-8 سال کا اسے کر کے اس کو اپنے ہی ہاتھوں سے پہ دفنا دیا. اچھا ہوتا کیا ہے، لیکن یہاں پہ یہ معاملہ ادھر ختم نہیں ہوتا ہے، بلکہ بڑی ہی مشکوک چیزیں اس کے اندر ہونا شروع ہو گئی. یہ معاملہ جو ہے اسلام آباد میں بہت ہائی لائٹڈ ہے. اسلام آباد پولیس جو ہے کہتی تو یہی ہے کہ ہم اس کو بڑی باریکی سے دیکھ رہے ہیں، ہم فورینسک کر رہے ہیں، جیو فینسنگ کر رہے ہیں، لیکن یہی لوگ جو ہے اسی بچی کے گھر میں، یعنی کہ جس گھر میں یہ سانحہ ہوا اسی گھر میں چھاپا بھی مارتے ہیں. اور گھر والوں کا کہنا ہے کہ چھاپا مار کے ہمیں ڈرایا جا رہا ہے، ایسے بتایا جا رہا ہے گویا یہ کام تو ہم نے خود ہی کیا. دراصل ہوتا کچھ اس طرح سے کہ اس کی والدہ اس کی دادی اور پھپھی بتاتی ہیں، پھپھی جو کے ساتھ رہتی ہیں، ان کا شوہر بھی ساتھ ہی رہتا ہے، اسی گھر میں رہتا ہے، کیونکہ جو والدہ ہیں یعنی کہ اس بچی کی جو دادی ہیں وہ اس کے شوہر کی خالہ بھی ہیں. یہ لوگ بتاتے ہیں کہ بچے اس دن جو ہے کھیل رہے تھے اور یہ بچی جو ہے اپنے کزنس کے ساتھ اوپر جاتی ہے چھت پہ کھیلنے کے لیے، لیکن پتہ ایسا لگتا ہے کہ وہ بچی اوپر نہیں گئی تھی، کیونکہ کچھ ہی دیر کے بعد باہر سے شور ہوتا ہے کہ کسی کی لاش بچی کی پڑی ہے، پہچانی نہیں جاتی. کہتے جب ہم باہر گئے ہم نے دیکھا کہ چہرہ تو مست تھا، لیکن یہ تو ہماری عدن تھی، کیونکہ کپڑے ہمارے عدن کے تھے. یہاں پر جو پھپھی ہیں اس کی یہ بتاتی ہیں خاص طور پہ کہ ہمارے بچوں کو باہر نکلنے کی عادت نہیں تھی، ہم دکان تک بھی کسی بچے کو نہیں بھیجتے تھے کوئی بھی چیز لینے کے لیے، یہاں تک کہ اگر کہیں اسکول بھی چھوڑنا ہوتا تھا تو ہم خود جاتے آتے تھے، ہمارے بچے گھر سے باہر نہیں نکلتے تھے. ہمیں کچھ سمجھ نہیں آئی کہ یہ ہوا کیا. جب پولیس نے آ کر تفتیش کی تو پولیس نے سامنے جو گھر موجود تھا جس کے باہر بچی کی لاش پڑی تھی، وہ گھر جو ہے وہ کنسٹرکٹ ہو رہا تھا، ان کے گھر کے سامنے والا ایک گھر تھا جو انڈر کنسٹرکشن تھا. اس گھر کی کھڑکی تھی جو کہ باہر کی طرف کھلتی تھی اور اسی کھڑکی سے اس بچی کی لاش کو غالباً باہر پھینکا گیا، کیونکہ اسی کھڑکی کے باہر نیچے نالی کے اوپر اس بچی کی لاش پڑی ہوئی تھی. نالیاں جو سڑک کے ساتھ ساتھ گزرتی ہیں اس کی بات کر رہی ہوں. اب جو والدہ ہیں وہ کہتی ہیں، دادی یعنی کہ بچی کی، وہ کہتی ہیں کہ ہم نے لاش کو وہاں سے اٹھایا اور پولیس نے جب پکڑا ہے اس گھر میں سے ایک شخص کو، حمزہ اس کا نام بتایا جاتا ہے، کوئی کہہ رہا تھا پہلے کہ وہ مزدور ہے، لیکن بعد میں پتہ لگا جس کا گھر بن رہا ہے اس کا بیٹا ہے. حمزہ کو پکڑا گیا اور پولیس نے ہمیں بتایا، ابھی والدہ کہتی ہیں کہ پولیس نے ہمیں بتایا کہ یہ جو لڑکا حمزہ ہے یہ فرش پہ سے خون صاف کر رہا تھا تو ہم نے اس کو اس وقت پکڑا، اس کے جوتوں پر بھی خون لگا ہوا تھا. یہ بتانا ہے پولیس کا، یہ پولیس نے ان کو خود بتایا. لیکن اگلے ہی روز جب یہ لوگ تھانے جاتے ہیں اور اس بات کی پیشرفت دیکھنے کے لیے کہ اس شخص کے ساتھ کیا ہوا، تو پتہ لگتا ہے کہ حمزہ کو تو چھوڑ دیا گیا. یہ جب پولیس سے پوچھتے ہیں کہ ہمارا جو ملزم ہے وہ کہاں پر ہے، تو پولیس کہتی ہے کہ وہ ایک لڑکا تھا، ہم نے اسے پوچھ گچھ کی، اس کو چھوڑ دیا، آپ نے کسی کو نامینیٹ نہیں کیا. وہ کہتے ہیں کہ آپ نے تو ہمیں خود بتایا تھا کہ حمزہ جو ہے وہ فرش پہ سے خون صاف کر رہا تھا، آپ نے اس کو رنگے ہاتھوں پکڑا، اس کے جوتوں پر خون لگا ہوا تھا، پھر آپ نے اس کو کیسے چھوڑ دیا. اس پہ پولیس کہتی ہے کہ ایسا نہیں ہے، بلکہ آپ لوگ کو چاہیے کہ آپ باقاعدہ کسی کو نامینیٹ کریں. اچھا اس وقت نہیں بتایا کہ آپ نامینیٹ کریں، لیکن اگلے دن جب اس کو چھوڑ دیا تو پھر بتایا جا رہا ہے کہ آپ اس کو نامینیٹ کریں. یہاں پہ شک یہ بھی گزرتا ہے ان کے گھر والوں کو کہ شاید ان کی جیب جو ہے گرم کی گئی ہے تبھی اس شخص کو چھوڑ دیا گیا. اچھا اب یہاں پر ایک اور چیز یہ ہوتی ہے کہ وہ کہتے ہیں کہ آپ نامینیٹ کریں اور درخواست دیں. جب پھپھا یعنی کہ اس گھر کا واحد میل آدمی یعنی میل فرد جو ہے وہ آگے آتا ہے درخواست دینے کے لیے، تو وہ اس کو کہتے ہیں کہ آپ تو درخواست دے ہی نہیں سکتے،
कोई आदमी बेटी का करीबी रिश्तेदार, उसका बाप, उसका सगा खून जो है वो रिश्तेदार, ये दे सकता है दरखास्त। तो फिर उसके बाद इसके वालिद को इत्तला दी जाती है कि जल्दी पाकिस्तान पहुंचो। वालिद जो पहले इस गम में डूबे हुए थे और आने की तैयारियों में थे, अब उसको आकर इस केस को पूरा परसू करना है, क्योंकि ये दरखास्त जो है वालिद की मुद्दत में दी जा सकती है। लेकिन इसके बावजूद किसी को गिरफ्तार नहीं किया जाता, उल्टा इनके घर में छापा मारा जाता है। अच्छा, अब यहाँ पर क्या होता है कि जब इनके घर में छापा मारा जाता है तो पुलिस से जब पूछा जाता है तो वो कहते हैं हम तो जियो फेंसिंग भी कर रहे हैं, हम हर तरह के एस्पेक्ट्स को देख रहे हैं। वालिद जो मजदूरी करने बाहर के मुल्क गया, वो सब कुछ छोड़ छाड़ के वापस आता है अपनी बेटी की आखिरी रसूमात के लिए भी, और अपनी बेटी के मुल्जिम को कैफरे किरदार तक पहुंचाने के लिए भी। लेकिन जब पुलिस नहीं सुनती तो फिर ये जो उनके घर वाले हैं वो उधर वहां पे रोड ब्लॉक करते हैं, एहतजाज करते हैं, इनको बुलाया जाता है कि आज जी थाने आए, आपकी सुनवाई होगी। लेकिन वहां पे भी इनकी क्या सुनवाई होती है, बेचारे गरीब की क्या सुनवाई होती है। एक बच्ची जो है वो जान से गई, वाज़ेह सबूत है। उनके साथ क्या किया जाएगा, जिनसे कि मेरा मतलब ये है वो चीज़ें जो पुलिस ने कहा कि हमने फॉरेंसिक के लिए भिजवा दी हैं, जैसा फिंगरप्रिंट्स हैं, वो सब क्या बताते हैं, इन सब पे काम होना बाकी है। बच्ची के जिस्म पर, कपड़ों पर किसी भी किस्म के कोई आसार जो हैं वो क्या बताते हैं, कोई सैंपल जो लिया जाता है उसका DNA वगैरह, ये सब चीज़ें जो है दैट इज़ वेरी वेरी इंपॉर्टेंट। तो पुलिस अगर ये कह रही है कि हमने छापा मारा है इस मद में कि हम हर तरह के शवाहिद को देख रहे हैं, तो ऐसे में ज़रूरी है कि वो फिंगरप्रिंट्स और वो टेस्ट जो कि बच्ची के जिस्म से हासिल किए गए, जिन पर के टेस्ट किया गया है, उन सबको सामने लाया जाए और उसको दिखाया जाए, बताया जाए, माँ बाप के दिल को करार आए। जाहिर सी बात है वो बच्ची तो वापस नहीं आ सकती, उसने जो दुख झेला है, पता नहीं कितनी तकलीफ उसने आखिरी वक्त में बर्दाश्त की है, क्योंकि उसके साथ न सिर्फ ये कि ज्यादती हुई बल्कि बाद में उस पर बदतरीन तशद्दुद किया गया, उसके चेहरे को बुरी तरह से मस कर दिया गया। मैं आपको जाते जाते ये वीडियो सुनवाना चाहती हूँ जिसमें इस बच्ची की दादी का दर्द और पूरी कहानी आप उनकी जुबानी और साथ ही खड़ी हैं उनकी फूफी, उनकी जुबानी भी सुन सकती है कि दादी क्या बता रही है कि आखिरी वक्त क्या हुआ था, वो कहाँ थी जिस वक्त वाकया पेश आया, जब वापस आई तो क्या देखा, और फूफी क्या बताती है कि उस वक्त क्या हुआ था और इन घर के बच्चे जो है वो किस तरह से रहते थे अपने दीगर कजिन्स के साथ। ये सब सुनिएगा। मैं बाजार गई हूँ, बच्चे कांटूर देख रहे हैं, मैं खैर मेरे बेटे छोड़ के गई। ठीक है, ये 11 बजे तो बाद का टाइम है, एक मतलब है कि 35 मिनट में सारा बखुआ हो गया मेरे। मैं खैर मेरी छोड़ गई, मेरे आंदियां खत्म हो गई, मैं बयान ही नहीं कर सकती। मेरा एक बेटा, एक गोदी बेटी थी, मेरी सारी दुनिया ही वो सी। भूल के दसो बेटा थे, किसी ने देखा नहीं। चीज लेने हमारे बच्चे जाते नहीं, ये तो पूरा मोहल्ला आपको बताएगा। हमारे बच्चे घर से बाहर नहीं जाते हैं, छत पे गई हैं, ऊपर फ्लोर पे, लेकिन वो छत पे नहीं पहुंची है। 3-4 बच्चे थे ऊपर गए हैं, वो शायद सड़क पे हो गई है, सामने सड़क है। मुझे यही है छत पे गई है, क्योंकि बाकी बच्चे छत पे हैं, ऊपर नहीं पहुंची। जब मैंने पूछा कहते हैं ऊपर नहीं गई है। हमें तो मोहल्ले वालों ने बताया कि कोई बच्ची पड़ी है, हम दोनों बहन भाई आए हैं, कोई बच्ची इधर पड़ी हुई है। हम तो कोई बच्ची देख के आए हैं, हम क्योंकि हमारे बच्चे तो निकलते ही नहीं थे। ये तो आप सबसे पूछ सकते हैं, हमारे बच्चों को हम चीज भी घर पे ला के देते थे, स्कूल भी छोड़ के आते थे। वो पता नहीं कैसे पहुंची है यहाँ, क्या होगा, ये तो अब वही बताएगा ना जो पकड़ा गया है। हमें तो कोई आइडिया नहीं है ना, अभी हम नहीं थे इधर। केस इन्होंने पीछे से बड़ा कमजोर कर दिया, ये है वो है, मीडिया में बड़ी बातें हुई हैं, हम भी सुन रहे थे। हमारी मजबूरी थी, हम उसे लेके गए। जो पकड़ा गया है 100% वही है। देखो ना, एक्सीडेंट का बकुआ सब ने क्या एक्सीडेंट कोई मार के फेंक, कपड़े तो पछाने, चेहरा पछाने नहीं सी जाता। ਜਦੋਂ ਅਸਾਂ ਕੱਪੜਿਆਂ ਤੋਂ ਪਛਾਣਿਆ ਕਿ ਸਾਡੀ ਅਦਨ ਨੇ, ਅਸੀਂ ਲੈ ਕੇ ਟੁਰ ਗਏ ਹਾਂ। ਬਾਅਦ ਵਿੱਚ ਹੀ ਬੱਚਾ ਪਕੜਿਆ ਗਿਆ, ਬਾਅਦ ਵਿੱਚ ਹੀ ਜੋ ਕੁਝ ਹੋਇਆ ਉਸ ਦਾ ਸਾਨੂੰ ਪਤਾ ਸੀ। ਤੇ ਫਿਰ ਮਤਲਬ ਇਹ ਕਿ ਉੱਥੇ हमने ऐसे चलो बताया, वो बंदा पकड़ा गया, वो सुराग खत्म कर रहा था। अब वो पकड़ा गया तो ये बदल सकते नहीं है। ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਅਸੀਂ ਚਲੇ ਗਏ ਉਹਨੂੰ ਲੈ ਕੇ, ਇਸ ਲਈ ਅਸੀਂ ਛੱਡਨੇ ਆ ਇਹਨਾਂ ਨੂੰ। ਨਾ ਅਸੀਂ ਕਿਸੇ ਤੇ ਨੁਕਤਾ ਰੱਖਿਆ, ਨਾ ਅਸੀਂ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਨਾ ਕੁਝ, ਸਭ ਕੁਝ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਵੇਖਿਆ। हम जा रहे हैं पुलिस स्टेशन जा रहे हैं। ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਰੁਕ ਗਏ ਹਾਂ ਕਿ ਹਾਂ ਜੀ ਸਾਨੂੰ ਦਿਓ ਨਾ, ਸਾਡਾ ਮਤਲਬ ਅਸੀਂ ਜੋ ਦਰਖਾਸਤ ਦੇ ਕੇ ਲਿਖਾ ਕੇ ਗਏ ਸਾਂ, ਹੁਣ ਸਾਨੂੰ ਦਿਓ ਮੁਜਰਮ ਬੜਾ ਟਾਈਮ ਹੋ ਜਿਹੜੇ ਗਿਆ, ਫੜੇ 3 ਦਿਓ, दिन ਉਹਨਾਂ हो ਵਿੱਚੋਂ गए ਕੀ आज। ਨਿਕਲਿਆ ਜਾਂ ਅਸਲ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੜਿਆ। ਆਪ ਹੀ ਇਹ ਮਤਲਬ ਇਹ ਸਾਰੀ ਖਬਰ ਜਿਹੜੀ ਫਲਾਣ ਵਾਲੇ ਤੇ ਆਪ ਹੀ ਮਟਾਣ ਵਾਲੇ ਸਾਡੇ ਨਾਲ ਕਿਉਂ ਬੇਸਰਾਂ ਕਰਦੇ ਨੇ। ਸਾਨੂੰ ਇਨਸਾਫ ਦਿਓ, ਸਾਨੂੰ ਇਨਸਾਫ ਚਾਹੀਦਾ। ਇੱਕ ਬੱਚੀ ਸੀ ਸਾਡੇ ਕੋਲ, ਇੱਕ ਬੱਚੀ। और बस मेरे पास अब अल्फाज ख़त्म हो गए। एनीवे, अपना बहुत ख्याल रखिएगा, दुआ में याद रखिएगा। अल्लाह हाफ़िज़।